دقيمنا سلام كبرات تخطاتلتي مدبات دمس حفاش إرترا ساعة شدشتن فرقان كوين اللو أرون عنداي مس ليديا سكودوم بحبارا بمسمر لنا نمكتالكم بخبرنا قدم أبا زبعان سبا قطرة كلات تمرتي بعصر تعصفي كم زعبية تقليتهم أبا حوسي كتما مهمي مز تقبر الله صفوف قياسا أبا معبالي عبي أستواصو كم زلو نبرتي قليتهم منغسي دبوب كوريا لبعي كوفيد عسات تشعات نمقوصار توساقي تررت اقداتات وسينم سراويت هندي أبزوبا كاشمير بزفصمو دبداب كبيد براتن مورتارن سبعو نواتاون كسارا كمز ورده باكستان كسيسام حبريتام أبزوباتات قاش باركان معكرن أبزركا موشبي مأكلاتن كفلتات تمالالس حموماتن تمالي 24 تحساس بزت قبرين إلى بلاتوري مرمراتات 74 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيسهم كابزيو متوم 40 شمطن أبزوبا قاش باركا أبزركا موشبي مأكلات مالت 24 أبا ديبارا 14 أب غردت 4 أب أم حجر 3 أب تسني 3 أب بارونتو حانتي أب قولي تعقيبهم صلحو اتوم صرفوا 26 دما ابز تفلالي كوابيتا زوبا ماكل ابز ركب كفلتات تمالالس حمومات هوسبيتالات بز تقبر مرمراتات يوم ملكفتهم ترقاقيس زلوم إذا كم زيلن كله أبزوبا قاش باركا أب هوسبيتال تعقيبات زدلي كنكن كجبر الله صنح الزيجا حاويا نبيتا تفاني اللام أبي إرترا تقلال لا قطري بكورونا فيروس زتلخفو زيغاتات كساب تماليت 951 كخونن كله 600 كابهم حاويهم زتفانو حدا بموت زتفلي 350 دما جنا أب هوسبيتالات تعقيبهم زركب يوم منيستر طعنا 14 تحساس كلتشن إسران أبزوب عن سبا أب هنسأتن زرقحن تكلا تمرتن عبيت ساتفنت أب معد تمرتن زت مزقب عوتات مرأيا نايتي منقستي إرترا أب تسألات زقابرو قزي فوفر مخانو حلافي جنفر منسر تمرتن نايت زوبا ممر كفلاي عندم كتاب قليتهم مسيرنا أب زقابرو كعلم حتت ممر كفلاي كدمنا سنة 34 زنبرة قصري أبيات تمرتي أبزو وانزي بأسات عسات عصفي عبيو أب تشعتن الزباطاتن 9 كلتن من محضرات كبابن كاب كماوي مؤاله سانات كساب كلاي درجة 330 تكالات تمرتي كم زلوا بمبرة ازي مستي بمدبات عريوتن تمرتي نعبيتن زوهاب أقلقلوت تدميرو عبي قسقاس كم زخوني أبريهم كاب حموش تشح زي بزح زنبرة قطر تمارو أبزو وانزي شدوش تشحن كرتن 233 نايك إدمة تمرتي زركبو لعلي 8 شدوش تنشحن حموش تميتين بسح كم زلو تقيسو دما كاب كدمة تمرتي كساب كلاي درجة نزلو طلب نمرواي 8 توسخ تابعات تمرتي كم زت ليا قليسوم تسطف الندك أنستيو كاب كدمة تمرتي كساب كلاي درجة 4 شدوش تنت بشوعات بيتاويت بسح اللهم زبالة ممركف لاي مبلحاتي سنة ممهرناوي مأكل كرن أب مسرح ممهرن مستمهرن زمس جنا استواص أي جبر كم زلوا بمتكاس أب ممهرانن مصحفتن قام قاده كمون سجنا زارجا أبيات تمرتي زيادة وفر مقبار أقدر سمخانوا جنزيبهم كابتز وهاب أقلقلوت تمرتي اتي 8 حدر ميتاويت بمنقستي 19 ميتاويت دما بزي منقستاوي كماون بحتاون تكالات كم زكان زحبر ممركف لاي نصمومان أمرأون معبالاون سنكرنا زلومن كالوت فريق ولاحتا زدليهم قلعنون لاي تمهرتن سلطانان مدبات بسرع كم زسلاسلو أفليتهم حلافي جنفر منسر تمرتي أبزو بعد سبا ممر كفلاي عند مكيال أب موداتا أبزي بمغنيات قطعات مكل خال كوفيد 19 أقول قلت تمرتي توقاري صلو زلو أوان بالألا 1,000,040 شدوش تنشح النقفة سجنا صدقاتات كادن كله مسم محدار نايسرح مشارختن هزبن بموهادون أب سجنا أبيات تمرتي بقليل زيت مت سرحات كم السلاسل حبيروم ما كلمة محدار نزوبا قرورا زخورت حوسي كتما مهميمة تقبر الله صفف قياسا أب مهنا استكالات محبرة وأقول بلوتن منبر أبايتن بحف الشادمة أب معبا عليها وصان ترا كم زلو نبرتي قليصوم
ኣብ ውጥን ሰላስተ መርኮሰ ህንጸት ማእከል ጥዕና ፕሮጀክት ጽሩይ ስተማይ ትካላት ትምህርቲ ከምኡውን መንበሪ ኣባይቲ ሓውሲ ከተማ እማህሚመ ዘመናዊ መልክዕና ሓዘት ምምጻእ ዝጠቐሱቶም ወሃብ ትርኢቶ እዚ ብወገኑ ኣብ ምጥርናፍ ዜጋታት ዓብዪ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ኣብሪሆም እማህሚመ ተመዝግቦ ዘላ ምዕባለ ኣብ ምፍጣር ዕድላት ስራሕን መማሓሽ ደረጃ መነባብሮን ርኡይ ተራይ ዘለዎ ዝበሉቶም ነበርቲ ምስ ምጅማር ኣገልግሎት ተንቀሳቓሲ ቴሌፎን ኣብ ንግድን ልምዓት ጀራዲንን ዘተባብዕ ገስጋስ ይምዝገብ ከም ዘሎ ሓቢሮም እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ዜና ወጻኢ መንግስቲ ደቡብ ኮርያ መዓልታዊ ልዕሊ 1,000 ዘሎ ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ተወሳኺ ተረርቲ እገዳታት ከም ዘተኣታተወ ኣፍሊጦም ብመሰረቲ ትእዛዝ ካብቲ ማል 24 ታሕሳስ ጀሚሩ ካብ 5 ሰባት ንላዕሊ ምእካብ ኩልኩል ክኸውን እንከሎ ኣብ ልዕሊ ነቲ ሕግታት ዝጥሕሱ ተሪር መቕጻዕቲ ከም ዝብየን መንግስቲ ደቡብ ኮርያ ሓቢሮም መንግስቲ ደቡብ ኮርያ ብዘይካዚ ስፖርታውን መዘናግዕን ቦታታት ኣብዚ ወቅቲ በዓላት ልደትን ሓድሽ ዓመትን ክዕፅኡ ኣዚዙሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ደቡብ ኮርያ ማዕቢሉ ዘሎ ክታበት ኮቪድ-19 ንምዕዳግ ምስ ዝተፈላለያ ኩባንያታት መፍረ መድሃኒት ዝርርብ የካይድ ምህላው ካብ ካልኣይ ረብዒ ናይ 2021 ድማ ኣብ ኣገልግሎት ክውዕል ምዃኑ ሓቢሮም ኣብ ደቡብ ኮርያ ብቴክኖሎጂ ተሰኒዩ ዝተገብረ ሓያል ናይ ምቁፅጻር ለብዒ ስጉምትታት ኣድማዐ ምዃኑ እዩ ዝሕበር ኣብታ ሃገር ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ልዕሊ 53,000 ክኸውን እንከሎ 756 ድማ ህይወቶም ሲኢኖም ኣለዉ ብተመሳሳሊ መምሕዳር ክፍለ ሃገር ኒውዮርክ ናይ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ካብ ቁፅጽር ወጻኢ ኮይኑ ዘሎ ለብዒ ኮቪድ-19 ንምቁፅጻር ካብ ኣሜሪካ ወጻኢ ዝመጹ ግያሾ ግድነት ክውሸቡ ዘገድድ ሓድሽ ሕጊ ኣውፅዮም እዚ መሰረት በጻሕቲ ኣቐዲሞም ኣብ ዝሕብርዎ ቦታ ን14 መዓልታት ክውሸቡ ክግደድ እዮም ነዚ ዝተሓሰ ድማ ንመዓልቲ $1,000 መቕጻዕቲ ክብየነሎም ምዃኑ መምሕዳርቲ ክፍለ ሃገር ኣፍሊጡሎም ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብጠቕላላ ልዕሊ 18.4 ሚልዮን ሰባት በቲ ቫይረስ ክልከፉ እንከለዉ ልዕሊ 326,000 ድማ ህይወቶም ሲኢኖም ብደረጃ ዓለም ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ልዕሊ 79.1 ሚልዮን ናይ ዝሞቱ ድማ ልዕሊ 1.7 ሚልዮን በፅሕሎም ሰራዊት ህንዲ ኣብ ልዕለቲ ፓኪስታን ተመሓድሮ ክፋል ዞባ ካሽሚር ብዝፈጸሞ ደብዳብ ከቢድ ብረትን ሞርታርን ሰብኣውን ንዋታውን ክሰራ ከም ዝወረደ ሚኒስትሪ ምክልኻል ፓኪስታን ትማሊ 24 ታሕሳስ ከሲሱ እቲ ብህንዲ ተፈጺሙ ዝተባህለ ደብዳብ ኣብ ልዕሊ ህዝቢ ዝርከቦ ከባቢታት ከም ተፈጸመ ዝጠቐሰት ሚኒስትሪ ብውሕዱ ሓደ ሰብ ከም ዝሞተን ካልኦት 3 ከም ዝቆሰሉን ኣፍሊጦም ዛጊት ብወገን ህንዲ ዝተዋህበ ምላሽ ግን የለን እዚ ሓድሽ ፍጻሜ ነቲ ኣብ መንጎ ዘንጎራብቲ ሃገራት ደቡባዊ ኤስያ ብጉዳይ ዞባ ካሽሚር ተፈጢሩ ዘሎ ምትፍናን ከዕርጎ ዘስግእ ምዃኑ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይገልጽለው ህንድን ፓኪስታንን ካብ ዘካየድኦ 3 ውግኣት እቲ ክልተ ብጉዳይቲ መቒለን ዘመሓድርኦ ዞባ ካሽሚር ዝተፈጥረ ምዃኑ ይግለጽ እዘን ወነንቲ ኒውክለሳዊ ኣጽዋር ዝኾነ ሃገራት ኣብ ዘዋንዚ ሓንቲ ኣብ ልዕልታ ካልአይቲ ፈጺማቶ ብዝብሎ ናይ ስለላን ምጽንጻንን ንጥፈታት ይካሰሳ ምህላውን ይሕበር ዜናን ዘማርሳት ኣብ ዞባ ዓንሰባ ቁፅሪ ትካላት ትምህርቲ ብ10 ዕጽፊ ከም ዝዓበየ ተገሊጹ ሓውሲ ከተማ ማህሚመ ዝተገብረላ ጽፉፍ ቀየሳ ኣብ ምዕባልያ ዓብዪ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ነበርቲ ገሊጾም መንግስቲ ደቡብ ኮርያ ለብዒ ኮቪድ-19 ንምቁፅጻር ተወሳኺ ተረርቲ እገዳታት ወሲዱ ሰራዊት ህንዲ ኣብ ዞባ ካሽሚር ብዝፈጸሞ ደብዳብ ከቢድ ብረትን ሞርታርን ሰብኣውን ንዋታውን ክሰራ ከም ዝወረደ ፓኪስታን ከሲሳ ዜና ተፈጺሙ